ئۇزۇل HTML دەرسلىكى 34-قىسىم، HTML ئۆگىنىشتىن قىسقىچە خۇلاسە. HTML نى ھېسابتا ئالدىنقى 33 قىسىم دەرسلىكىمىزدە ئۆگىنىپ بولدۇق. ھەمدە HTML غا مۇناسىۋەتلىك ئاساسىي بىلىملەرنىڭكى ھەممىسى شۇ. بۇنى ئۆگىنىپ بولغاندىن كېيىن قانداق قىلىش كېرەك دېگەندە، HTML دىكى ئەڭ ئاساسىي بىلىم خەت كۈچى، ھەمدە ئاساسلىق خەت كۈچنى ئۆگەندۇق بۇنىڭدا. ئۇ ئارقىلىق بىز تور بەتنىڭكى ئاساسىي قۇرۇلمىسى تۈزۈشنى ئۆگەندۇق. لېكىن ھەقىقىي مەنىدىكى تور بېكەت قۇرۇش، يەنى مۇشۇ ماۋۇ HTML قۇرۇلغان بەتلەرنى بىز تىنچ بەت دەپ قارايمىز. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ھەرىكەتچان بەت، يەنى بۇنىڭ باشقۇرۇش سۇپىسى بولغان، پۈتۈن ئىقتىدارلىرىنى ئارقا باشقۇرۇش سۇپىسىدىن ئەمەلگە ئاشۇرۇۋەتكەن ما خىل ھالەتتىكى تور بېكەتلەرنى قۇرۇش ئۈچۈن، بۇ پەقەت ئاساسىي بىلىم ھېسابلىنىدۇ. بۇ بىلىمنى چوقۇم ئىگىلەش كېرەك. بۇ بىلىمنى ئىگىلەپ بولغاندىن سىرت يەنە كېيىنكى قەدەمدە XHTML بىلەن CSS نى ئۆگىنىشىمىز كېرەك. XHTML ھەققىدە ئالدىنقى ئۈچ قىسىم دەرسلىكىمىزدە قىسقىچە توختىلىپ ئۆتتۇق. بۇ ھەقتىكى بىلىملەرنى بىز بەك تەپسىلىي سۆزلىمەيمىز. ئاساسلىق مەزمۇنى شۇ. ئۇنىڭدىن باشقا مەزمۇنلارنى مۇشۇ تور بېكەتلەردە ئىزدەش ئارقىلىق، مۇشۇ تورداشلىرىمىزنىڭكى تېخىمۇ ئىلگىرىلىگەن ھالدا شۇنى چۈشىنىپ، شۇنى ئۆگىنىۋېلىشنى تەۋسىيە قىلىمىز. ئانىڭدىن كېيىن CSS ھەققىدىكى بىلىملەرنىمۇ ئۇزۇل تور تېخنىكا يۈرۈشلۈك دەرسلىكىمىزدە ئايرىم 50 قىسىم دەرسلىك قىلىپ سۆزلىدۇق. مۇشۇ دەرسلىكىمىزدىن كۆرۈپ ئۆگەنسەڭلار بولىدۇ. ئۇندىن باشقا كېيىنكى ئەۋلاد HTML ھېسابلانغان HTML5 نى كېيىنلىك 14 قىسىم دەرسىمىزدە سۆزلەيمىز. مۇشۇ HTML نىڭكى 50 قىسىم دەرسلىكىنىڭ ئاخىرقى 14 قىسىم دەرسى دەل مۇشۇ HTML5 بولىدۇ. بۇ ئەمدى تورداشلارغا نىسبەتەن چۈشىنىشنى تەلەپ قىلىمىز. مۇشۇنداق بولىدىكەن دەپ ئاساسلىق چۈشىنىۋالساق، بۇنىڭدا چوقۇم تور بەت تۈزگىن ياكى سەن مۇشۇنىڭدا ياسىغىن دېيىش تەلەپ قىلىنمايدۇ. چۈشىنىۋالغاندىن كېيىن، كېيىن بارا-بارا بىزنىڭ CSS دەرسىمىز، HTML دەرس، ماۋۇ PHP دەرسلىكىمىزنى ئۆگەنگەندىن كېيىن، ما بىلىملەرنى، HTML ھازىر تېخى تولۇقلىنىش باسقۇچىدا بولۇپ، بۇ بىلىملەرنى ئۆگىنىپ بولغاندىن كېيىن، بۇ ھەقتىكى يېڭىلىقلارنى تېز ئۆزلەشتۈرۈۋېلىشىمىزغا مۇشۇ ئارقىلىق پۇختا ئاساس سالالايمىز.